دور في أي مجال، في أي مجال ثاني. كانت المرأة تعاني من ضغوط من قبل الأهل والزوج وحتى في الشارع، ولكن من بداية الثورة ناضلت المرأة ضمن الحركة، اتجهت نحو المجتمع بإرادتها، نظمت نفسها في الكومين والمؤسسات وناضلت حتى أخذت مكانها ضمن الإدارة الذاتية كمؤتمر ستار. كما أن المرأة ركيزة أساسية في نظامها الديمقراطي وفي العقد الاجتماعي شمال وشرق سوريا. إدراكا وإيمانا بحق القيم وبدم الشهداء علينا أن نطالب شعوبنا في العيش بكرامة والتضحيات التي ضحوا بحياتهم في العيش بسلام من أجل الأهل والأقارب. بالانتخابات ونوه على كم نقطة، بقرأ سرد وبشرحه شوي كمان. إن ما وصلنا إليه اليوم من نجاح وتطور هو الميراث الذهبي الذي توارثناه عن قدواتنا الكبرى المناضلات والمجاهدات وشهيداتنا الأبرار في مسيرتهن النضالية، هن اللاتي زرعنا وبذلنا أكبر ما في وسعهن، ونحن اليوم نحصد ما زرعنا. نحن اليوم نقدم كل الشكر والامتنان لهن، لأن لولا فضلهن ما وصلنا إلى ما وصلناه اليوم. ولا ننسى التغير الجذري الذي طرأ على المرأة منذ طرح فكر الأمة الديمقراطية ومجيء الإدارة الذاتية لمناطق شمال وشرق سوريا، ومساهمتها الكبرى في دعم المرأة في أماكن صنع القرار. والانتخابات الجارية خير دليل على الديمقراطية التي حصلت عليها المرأة في مناطق شمال وشرق سوريا، وذلك نتيجة إصرارها وقوة إرادتها وعزمها. الانتخاب هي أحد أهم ركائز الديمقراطية. وهنا إيرو روج من ندوات حواري ملتار خست شو أبنا دوجي سرد محورا محورا يكمين أم قال العقد الاجتماعي بكن وأم قال جرنجياوي بكن، وبشتي أب عقد الاجتماعي شو محورها ددوا إنه هات رولا جني جبو فا انتخاباتا دي و تشي جرنجياوي. شو إيرو روج أم تشتي حري دخوازن ومزيدة تركيز كرسر رولا جني، يعني أب رولا جني جكوهات طبعا دسفيك جي أب شهيدة مهاتن، جي أب شهيدات مهاتن، جي أب هوالي منيد الشردهاتن، جي أب وقت بي ثورة دسفيكر جنجيان آزادي. جبر في تشتي إيرو روج أم لبر حاضر بون، وإيرو روج ما قالك هوالي ما ج ناحية حاضر بون، شخوا جبلت حاضر بون، جخوا جبلدات تابعي ناحية حاضر بون. يعني إيرو روج تشتكي قالك يخوش أم ديان في آستي بر أفتشت، يعني نباورم يك جند فكري إنه إيرو روج جني مني كعرب وكعشائري جي بين تبلي ما ببن، يعني دبي تشتي نت فكرين إيرو روج أس خبرش حين مجبو انتخاباته. شخوا تشتي حري جرنج وأم سر ساكنين إنه أفتشتي هري مهم تشيبو إنه ملجناده إنه شخوا ما قلت خيرا أف هوالي مني شهيد كتنا، خيرا أف ثورة دست بيكرا جنجيان آزادي. أم إيرو روج بشتي 10 سالة أم ديان في آستي إنه إيرو روج جن بناوي خو بتنظيمه خو ككونغراستار كملي مني رزقارتي، يعني نساء تجمع زنوبيا أم ديان في آستي وأم بناوي خو بهويا خو نيجن أم درباسي انتخابات ببن. شو ما انتخابات تمهيدي جي تشكرن أجي تشكي قلكي قرب بو قلكي مهم بو، يعني حتى ما جوجي مد يعني دندوا خود ما قال كر قالك دولت هدن، يعني دولت المظن انه بيشكتين واوروبيين هين افتش بركي تشينكرن، يعني اب انتخابات تمهيدي قالك مهم بو جبو ديمقراطيه جبو هاجر چند جنيه مثلا بركي خورشحان دن جفي دريره جبو ديمقراطيه هبه ما قد بلا ملت يعني وانتخاب بك ملت نافي قالك وترشيحه قالك جكير هات شخو ما نافي وجني راكر مفوضية انتخاباته وشخو ام ايرو روج دناف تحالف دنه 22 حزبن وجنافاش شخو ام سوريا المستقبلا اتحاد ديمقراطي يعني فيد عفوا وشخو نساء تجمع زنوبيا وشخو كونغراستار وقالك حزب دهنه. أم توازن سركفتيش حمة جني مري وأم توازن هن وهن بيش كيفن وأم توازن بقشتي، يعني أب انتخابات بخير وخشي درباس بن وبتشتكي يعني سركفتي. تكون المرأة متواجدة بجانب الرجل في بناء هذه الهيكلية وتكون إلى جانب الرجل في مسيرة البناء والتطوير، خاص إلى مشاركة ودعم المرأة في كافة النواحي وإعطائها دورها الأساسي هي صوته في تغيير مصير الشعب. إن المواطن. يدرك أهمية دوره والتزامه باتجاه العمل وتوسيع نطاق الحماية الاجتماعية في معايش الناس، ويروج لنهج متكافئ في كافة هذه المجالات، ومن دور الانتخابات لترسيخ العدالة الاجتماعية.